دیما کہ زیت پیداک ءَ، واجہ سدیر بلوچ ءِ ہم تیاری مکمل ہے، انشاءاللہ زوت شمے دیما کئیت۔ واجہ راشد حسن ہے، یہ واجہ اچھا، واجہ سر سدیر صاحب، گلیں چاروکاں، ما شمارا کسانی چیزے پیش دارگ لوٹیں۔ یہ اسٹوڈیو کہ ما شمارا پیش دارگاں، یہ سدیر بلوچ ہے گے۔ سدیر بلوچ شما انچیں نامے کہ آ کسی ہچ وڑیں تعارف ءِ محتاج نہیں، فلمی لینا بہ بی یا سنگنگ لینا، آئی ءَ وتی بلاہیں نامے ہستیں۔ آئی ءِ کسیں فلم شما چارتا، سارتیں دوزک، آئی ءِ شوٹنگ وغیرہ لندن وڑیں شہراں بوتگاں، بازیں جاگہ آئی ءَ بازیں کار کتا، درآمد فلم و دگہ بازیں فلمے کشتا۔ انو تازہ فلمے آئی ءَ بنائینتا، تقریباً آئی منی خیالا یک سالے بی کہ اے فلم آئی ءَ یکو کسیں کنٹینیو ہاں، سک تقریباً 2 سال نہیں تو ہوگا۔ 2 سال فلم۔ ہاں۔ کنٹینیو آئی کسیں سک باز محنت کنگا اے فلم سرا۔ اے فلم میں کسیں ہما گرین اسکرین اور بازیں چیزیں کسیں کتا، آئی ءَ یک مکمل ٹیم۔ اے فلم ایڈیٹنگ ءِ مرحلہ، انشاءاللہ آخری ایڈیٹنگ ءِ آخری مرحلہ سر بوتا۔ او آئی ءَ کسیں پوری فلم ہمدا ڈب کتا۔ باقی فلم ءِ بابت ءَ ما آئی ءِ جند ءَ کمو یک دو جست کنیں کہ آ چی گوشی وتی فلم ءِ بابت ءَ، فلم کدی ریلیز بی و آئی ءَ کسیں اے فلم ءَ چونیں مشکل و جنجال پیش اتکاں۔ اچھا، واجہ سدیر صاحب، تو وتی فلم ءِ بابت ءَ درستاں چہ پیسر فلم ءِ نام ءَ بگوش و باقی فلم ءِ ریلیزنگ و فلم ءِ توکا تو کار کنگ ءِ دوران ترا چی چی مشکلات در پیش اتکاں؟ بلے واجہ گل چاروکاں کہ مئے فلم ما دیریں شروع کتا، تقریباً تو نی 2 سال بیگا ہیں۔ جی۔ پرچا کہ توکا مارا مئے کرونا داشتگا۔ گڑا کرونا ءِ ما اڑ جنجالان مطابق ما چارے ڈنا شوٹنگ پد بیگا نہیں، ما پد گرین اسکرین استعمال کتا۔ و شوٹنگ اکثر گرین اسکرین زرتگان و ما یہ شاٹ ہلاس کتگان و انشاءاللہ ایڈیٹنگ لاسٹ رستا و جلدی شمے دیما کئیت ہیں۔ و راشد حسن ءِ ما باز باز لک منت واریں کہ مرچی اتک مئے گوما حال ترانی کت گوں واجہ مندش صاحب ءَ۔ اچھا، سدیر صاحب، یک چیزے ببخش کہ من ترا بھی پتہ جست کنگ لوٹاں کہ فلم ءِ نام چی شمے؟ فلم نام واجہ دیوانگ۔ دیوانگ۔ او، او۔ اچھا، دیوانگ فلم ءِ بنگپ ہما یک چو نبی کہ ٹوٹلی اسٹوری و کنگ نبی کہ فلم دنیا نیتکا، بلے یک اشارہ ای تو مارا سمجھائینت کنے کہ دیوانگ ءِ مثلا بنگپ چی ءِ سرا مین جو است تھیم۔ کوہنیں قصہ چون ہے؟ جی۔ اے قصہ جن چون منی کماشا قصہ آورتگا۔ ہما منی ذہن ءَ بوتگ کہ اے ہمے قصہ میں یک فلمی صورتا بیار دیاں، بیار بدیاں۔ نی واسطہ ہما قصہ ما بندات کتا، وہ ما روگیں دیما انشاءاللہ۔ اے کہ ایشی کلیں اے پشتا بیک گراؤنڈ پدا ما بلوچی ثقافت، بلوچی داستان درپت ظاہر انت توکا۔ باز وش، باز وش۔ گلیں شرمنداں و چاروکاں، ما واجہ سدیر یک بری پدا منت گریں، لک لک منت کہ آ پہ بلوچی، پہ بلوچی زبان ءَ، پہ بلوچی کلچر ءِ واسطہ سک باز کار کنگا ایں و آئی جہد ستا کرزاں۔ لک لک منت سدیر صاحب۔ منتوار جا۔